بسم اللہ الرحمن الرحیم. شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے. قل اعوذ برب الناس. کہو کہ میں لوگوں کے پروردگار کی پناہ مانگتا ہوں. ملک الناس. یعنی لوگوں کے حقیقی بادشاہ کی. الہ الناس. لوگوں کے معبود برحق کی. من شر الوسواس الخناس. شیطان وسوسہ انداز کی برائی سے جو اللہ کا نام سن کر پیچھے ہٹ جاتا ہے. الذي يوسوس في صدور الناس. جو لوگوں کے دلوں میں وسوسے ڈالتا ہے. من الجنة والناس. خواہ وہ جنات سے ہو یا انسانوں میں سے. صدق اللہ العظیم. اللهم آنس وحشتي في قبري. اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة. اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهلت وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين.